سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «دئ گؤروم نئیله‌میشم» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی بیات شیراز پرده‌لرینده چالیناجاق. سل بیات شیرازی، کؤکوموز بو هاوادا سل کؤکودور. تیونرده باخساق، آلت سیملریمیزین کؤکو. اورتا سیملر. اوست سیملر. بو ماهنی بیات شیراز ماهنی‌سیدیر. سل بیات شیراز یئرینده چالیریق. پرده‌لریمیز کی عوض اولور، بیر فادیر، فا دیز ایشله‌نه‌جک. فا عوضینه بو آهنگده، نمنه دئسک، منظوروم فا دیزدیر. و همچنین سی بمل ایشله‌نه‌جک، سی عوضینه. می عوضینه ده می بمل. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. جلسه‌نین چالغی‌سی تمام صورتده، هم آهسته و هم نورمال سرعتله ویدئونون و جلسه‌نین آخیرینده اولاجاق. ایندی کئچیریک آموزشینه میزان به میزان و مضراب به مضراب. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. سل پرده‌سینده بیرینجی بارماقلا ایکی مضراب ووروروق. اول مضراب وورولور آز مکث، سونرا ایکینجی مضراب ووروروق. سل، سل. ادامه‌ده یئنیریک لا. بلافاصله یئنیریک سی بمل. پس دؤرد مضراب اولدو اول میزانیمیز. مضرابلارین جهتی راستیدیر، اوستدن یئنیشه دؤردو ده. بو حالتده اولور آرام ریتمی. سل، سل، لا، سی. کی، بو بیر مقدار سرعتلننده بو جور اولور. سل، سل، لا، سی. کئچک ایکینجی میزانا. چالغی‌سی بو حالتده اولور.